کہ شمے سجہیں ہمے چمچہ کہ فائل اش بگلایاں، چہ ڈسٹرکٹ تربت ءَ بگر تاں گوادر ءَ، تاں پنجگور ءَ بگر تاں کہ تو مستونگ ءَ رئے، سہب ءَ کہ در اتگاں بیگاہ ءَ حساب اش جتا کہ مئے جیب چہ کجا پر بی۔ ادے جفاکشی نیشنل پارٹی ءِ ورکر ءَ کرتا، ادے عوام ءِ غریب ءِ خدمت ءَ را ادے نیشنل پارٹی ءِ لیڈرشپ ءَ کرتا۔ گڑا تو مرچی دروگ بندے، دروگیں وائس دے، ما مرچی اسٹیج ءِ تحت ءَ گوشگ لوٹیں ہما ورناہاں کہ ادا منافقت ءِ دورے چلگائیں، خیال بکاں کہ اے واجہانی منافقی چہ مشرف دورا شروع ایں کہ اے مشرفی بی ٹیم بوتگاں اور ایشاں بلوچستان ءِ تہا ہرچ لگارینتا، فوجی آپریشن کنائینتا، ادا ورناہانی قتل عام کرتا۔ مرچی چی صورتحال ایں کہ ادے ہر گلی ءَ تو درکائے، یک مردمے پاد کہ دومی ءَ جدا لاشانی لاش کپتگاں، ادا بے گناہ خون ءِ ہما بو کس ءَ گردگا نئیلی۔ اے ہمے واجہانی کرتوت بوتگاں، مرچی دروگ بندی کہ واجہ منی نوکریاں پلانی داشتا۔ واجہ تو 5 سال ءَ واب بوتگے یا اقتدار ءِ نشہ ءِ تہا بوتگے؟ واجہ نوں تئی اقتدار ءِ نشہ کہ پرشتا، نوں تو ہوشا آتگے۔ نیشنل پارٹی غریب ءِ وارث ایں۔ نیشنل پارٹی ادے ورنا ءَ را روزگار داں۔ نیشنل پارٹی ءَ ادے ورنا ءَ را ڈاکٹر مالک ہما تحفہ داتا کہ من گوشی یک یونیورسٹی ءَ آ چہ ریکوڈک ءِ مالیت ءَ چہ گیشتر پہ بلوچ ءَ قیمتی تریں کہ مرچی ڈاکٹر مالک صاحب آیارا یونیورسٹی ءِ شکل ءَ داتا، میڈیکل کالج ءِ شکل ءَ داتا، ادے بدامنی ءِ خلاف ءَ انقلابی اقدامات کرتگاں، ادے نوگو ایریا ءَ ختم کرتا، ادے کارڈ ہولڈر کہ آیاں ادا غریب ءِ سرا بدمعاشی کرتا، اغوا برائے تاوان عام بوتا، ایشانا درسانا لگام داتا، چہ شہراں کشتا گلینتگاں۔ مرچی شمارا شرمندگی بوگا انت کہ شما یک پارٹی وفاق ءَ اتحادی بوتا اور صوبہ ءَ پردہ ءِ پشتا وزیر بوتا۔ ادا یک واجکاری، یک شخصے آ و چونئی ءَ وزارت ءَ بوتا۔ ادا سے و چار شخصیت ءَ مشرف لابی ءِ پیداوار بوتگاں۔ آیاں مکران ءِ سیاسی کلچر ءَ را انچو زنگ آلود کرتا کہ مرچی سیاسی ورکر ءِ بھروسہ ءِ بحال کنگ یک مشکل ترین کارے بوتا۔ اے پیدائشی دروگ بنداں ہمینکیا دروگ بستا کہ سیاست ءِ نام ءِ سرا اے مردماں داگ جوڑ بوتگاں۔ من مرچی امیت کنی اے کیچ ءِ باشندیاں چی، ادے غیرت مند عواماں چی، وتی ماس گوہاراں چی کہ مرچی ڈاکٹر مالکی وڑے یک لائقیں، قابل، انسان دوست، غریب دوستیں شخصے چی خاک ءَ کیچ ءَ پیدا بوتا، مارا فخر مرچی۔ مرچی کیچ ءِ عوام، مرچی کیچ ءِ عوام اے وڑیں دز و دروگ بندانا ہما سبق ءَ بسکار بی کہ ادا ڈاکٹر مالکی سوچ، ادا نیشنل پارٹی ءِ وجود، ادے مخلوق ءِ نظریاتی طور آئی ذہن ءِ تہا موجود انت۔ پیشا بلوچا گپے جتا کہ لوگ ءِ پشی کہ دز بی آرا صندوقا کناں براں کور یا دور دیاں۔ واجہ شمئے نمائندہ دز بوتا۔ اے چکر ءِ الیکشن ءَ ایشرا صندوقا کنے برے گوادر ءِ سمندر ءَ دور دئی۔ ایشانا دگہ ہچ علاج نہیں کہ ایشاں بغیر دروگ بندیا، بغیر مخلوق ءِ مینڈیٹ ءِ توہینا دگہ ہچ چشیں کارکردگی پیش نہ داشتا۔ من ہمے سمجھی کہ اے آؤکیں چکاس، آؤکیں الیکشن ادے ورنا ءِ واسطہ، ادا لکھا پڑھا طبقہ ءِ واسطہ یک چیلنجے۔ اور ما اے ملک ءِ ہما قوتاں گوشگ لوٹی، مرچی اسٹیج ءِ توسط ءَ اگر گندے تو اے چکر ءَ پدا دوبارہ 2018 ءِ وڑا الیکشن بہا کو ٹپا ماری کرت۔ چونائی ءَ ادے ورنا ءِ نفرت چہ چلتن و شاشان ءِ کوہ ءَ مستر بوتا تئی خلاف ءَ، اور ادے نفرت ءَ گڑا تو پدا داشت نہ کنے، نہ عوامی سیلاب ءَ تو ادا داشت کنے، نہ نیشنل پارٹی گپا منی۔ قطعی طور ءَ نیشنل پارٹی ءَ را، بلوچستان ءِ ورنا ءَ را قطعی طور ءَ عوامی حق رائے دہی ءِ ریزلٹ تبدیل کنگ قبول نہ انت۔ من امید کنی سنگتاں، منی واجہاں، منی مات گوہاراں، شما جہد کنی، شما جہد کنی، ادے دزانا، ادے عوام دشمن قوتانا، ادے بلوچ نسل نسل کشی والا ہما قوتانا شما پیش داری کہ یک قومی نمائندہ جماعتی ہستے، آ نیشنل پارٹی ہے، اور اے سبز و سوریں بیرکا شما مضبوطی برز و بلند داری۔ من گمے نعرہ وتی گپاں گونڈ گری، ما باز ٹائم زوں، شمئے منتوار اوں۔ ما امید کنیں کہ شما مرچی پورا تربت ءَ جسکینے نعرے ءِ جواب ءَ۔ تئی پارٹی منی پارٹی، غریب ءِ پارٹی، مزدور ءِ پارٹی، ڈاکٹر مالک قدم بڑھاؤ۔ منتوار۔